وحياتي. Abaluu keenyaan kakadhe, hangafa keenyaan kakadhe akka jechuufaadha. وتقول. Wahayaatii jiruu tiyyaan kakadhe, wataquulu ni jettammaasi. لولا كليبة. Lawlaa kuleybatu haadaa, odoo sareen tun jiraachuu baatte, laataana la'ataana hattuun silaa nu dhuftee akka jechuuti. Tana shirkiin dhokatteen nama seenti bar, ulamaallee dhokattee numa seenti takkee malee, hawaa beekullee takkee malee. Aboo silaa akkas ta'uu baanne akkas taanee miti, silaa abalu jiraachuu baate irra hidhamnee miti, osoo odoo sareen tun qe'ee jiraachuu baatte hattuun qe'ee bantee silaa mooraan banaadha qe'ee silaa hattuun fixxee waan akkanaati. ولولا البط في دار. ولولا البط في الدار، osoo daaqiyyeen mana keessa jiraachuu baatte، لأتانا اللصوص، silaa hattuun nu dhufte akka jechuuti je. Daaqiyyeen tun yogguu naman beekne garte ni iyyiti, itti qaayitti daaqiyyeen, namni haareenni dhufnaan itti iyyite. Haa, silaa daaqiyyeen tun saraaraa manaa jala teessee hattuutti iyyuu baatte, silaa hattuun bara ol seentii, yogguu isiin iyyite hattuun firraa na beekan jettee dabarti malee. وقول الرجل لصاحبه. Simbirro maqaa dariiti. وقول maal jette? وقول الرجل لصاحبه. Jecha gurbaan saahiba isaatiin jedhu. ما شاء الله وشئت. Waan rabbii fi ati feete jechuufaadha, kuno sumaa fi rabbii fedhe waan tana. وقول الرجل. Jecha namaati. لولا الله وفلان. Silaa rabbii fi abalu ta'uu baatanii an du'e miti. لا تجعل فيها فلانا. لا تجعل فيها فلان، abaluu sun itti silaa rabbiin na baasu baate bara narra du'e inumaan qabu, rabbii fi abaluun na baase jennaan shirkii daleyde, sumaa fi rabbittiin amaanaa kanneennaan shirkii daleyde, sii fi rabbi irratti hin dhiise gawaan sunii jabaadhu namaan jennaan shirkii daleyde. Shirkii dhudhokattuu laal tan namni shirkiin seene. Namni garii hedduun ijoollee qaraatee gugeesse, sheeka gaasumaa fi rabbi irratti hin dhiise isin jedha. Shirkii dhamma namichi sun shirkii godhe. Rabbi irratti hin dhiise, eegasiisumatti hin dhiise yoo jee malee, eegasii yoo jee malee, eega rabbiiti sumaaniin quba qaba yoo jee malee, siifi rabbitti hin dhiise, siifi rabbitti amaanaa ennaan shirkii seene. Laal namichi shirkii dhokattuu sani, shirkii xixiqqoo haaya. هذا كله به. شرك. شرك. Kun cufti rabbi shirkii godhu jaamate xiqqaatullee. رواه ابن أبي حاتم. Ilma Abii Haatimii odeeyse. فقد بين ابن عباس رضي Ilmi الله Abbaas عنهما Ilmi Abbaas bayaanse. أن هذه الأشياء Sheewwan kun من الشرك. الشرك. Shirkii irraa bayaanse. والمراد به الشرك الأصغر. Shirkii xixiqqoo immoo. والآيات عامة. Aayanni caammiidha. تشمل. تشمل ni qabatte. الشرك الأكبر. Shirkii guddoo qabatte. والشرك الأصغر. Shirkii xiqqoos numa qabatte. ابن عباس رضي الله عنهما Ilmi Abbaas rabbi irraa jaalatu. نبه بهذه الأشياء. نبه dammeesse بهذه الأشياء الأدنى. بالأدنى. Isiilee xixiqqoo tanaan ni bayaanse. وهو الشرك الأصغر. Shirkii xiqqoo tanaan ni bayaanse. على أعلى. على الأعلى ta gubbaa irratti bayaanse. وهو Ta الشرك gubbaa irratti الأكبر. dammeeyse. وهو الشرك الأكبر، shirkii guddoo irratti nama dammeeyse. Xiqqootu guddoo nama naqaaf irraa eegaahi. ولأن هذه الألفاظ لفظيleen tun تجري. تجري Ni yaati. على ألسنة كثير. Afaan nama hedduu irratti، من الناس. من namarra. الناس. Namarra afaan nama hedduu irra yaati. إما جهلا. Takka wallaala. أو أو تساهلا. أو تساهلا. Takka immoo tasaahulummaa fi laafinuma isaatiif, laafinuma qabaachuuf, gallallaaluu dhabuudhaaf, aw akka jaahilan ta'in. الله سبحانه وتعالى أعلم. هاي غتيانو. بسم الله الرحمن الرحيم. هايه. ضد التوحيد. ضد maal inni ها؟ واجبان ضد التوحيد، فلا توحيد دبنا سينجا. الشرك. الشرك شركين. وهو ثلاثة أنواع. Gosa sadii qabdi tan maree fuqaraate sun faadha. شرك أكبر. Takka shirkii guddoo jaamti. والشرك الأصغر. Takka shirkii xiqqoo. والشرك الخفي. Takka shirkii dhokattu. أنواع الأول. النوع الأول gosti duraa. من أنواع الشرك. Gosawwan shirkii irraa kataate. الشرك الأكبر. Shirkii guddoodha. لا يغفره الله. Rabbiin hin araaramu. ولا يقبل معه. Shirkii wajjin illee hin qeebalu. عملا صالحا. Dalagaa gaarii illee hin qeebalu, shirkii dalagaa sirraa hin qeebalu. قال الله عز وجل. Rabbiin jabaan ni jee. إن الله. إن الله rabbiin. لا يغفر. Hin araaramu. أن يشرك به. Shirkii itti godhuun araaramu. ويغفر ما دون ذلك. Waan shirkii gadii ni araarama. لمن يشاء. لمن يشاء، nama fedheef ni araarama. ومن يشرك بالله. Namni rabbi waaqindeeyse. قد ضل ضلالا بعيدا. Jallina haqarraa fagoo ta'e jallate. وقال سبحانه. آية. لقد كفر الذين قالوا. لقد كفر رقا كفر الذين قالوا والرجع كفرا. إن الله ربي هو المسيح ابن مريم. عيسى المريمات والرجع كفرا. رب ما نو عيسى ما والرجع يسوس جيتا والرجع كفرا. وقال المسيح حال عيسى جيجرون يا بني إسرائيل يا ور بني إسرائيل اعبدوا الله اعبدوا الله ربك فقبر أخي النجي ربي وربكم ربي خيا خي سنكتي قبر أخي النجي والرئيس ربي جي لقد كفرا. إنه من يشرك بالله إنه بر من يشرك بالله نمن ربي واقن ديس فقد حرم الله عليه الجنة رب جنة الرت حرام قد ومأواهم النار قل قسمت ساي بدتات وما للظالمين كافر توتا فوانتان من أنصار تمسان ساني فنتان. وقال تعالى جيغويتان وقدمنا نهمل إلى ما عملوا روان سان دلغني همل من عمل دلغا روان كافر توني دلغني فجعلناه نقوني هباء منثورا ركي أصورمتو تاتقوني جا. وقال سبحانه جنا قدو تاء أكوان دبرسي ونقو ديف لتحقق وقوع هذا أرقمون سي مركني وان تاتي في جنا كسقلون مركوان تيف أكوان دبرسي لكاف دلقا ثاني ركي سنه هوجين ركي سوف تأمو آخرت غاري. وقال سبحانه ربي النجي لقد أشركت لئن أشركت سقران كان جابر جابر لئن أشركت نمني قرآن كسيت دبيغا مال توسن دمني هوري نمني قرآن كسيت نمني قرآن سا كسي مال توسا لافا مال ونني بالجيسه هوري نمني قرآن كسيت دبي مال بالجيسه نقابا هم براته بالجيسه ها انقبوها مرتين سما سكندمت مال جت لئن أشركت وشركي وتيار كما خي محمد لا يحبطن بدوف تعملك دلغان كيني بدا كوبا كبار دجين ولا تكونن من الخاسرين شركي غونان دلغا خي تراب ان غدا كوبا كبار ولا تكونن توفتيس من الخاسرين والخسارة وجرات. وقال عز وجل ربي النجي ولو أشركوا نبيون ودو شركي قراني لحبط عنهم إنسان دراني بدا ما كانوا يعملون والنسان دلقن درا بدا والشرك الأكبر أجت تبي لفاقاتهم لفاقو في لفاقو رب بيتهم أعتقد آيات سوسو دردبي بيقى لفاقو في لفاقو رب هاي خيين واجباتها دروسة خذي آية. بسم الله الرحمن الرحيم. أيه. سؤال غافي هل نستعين نقر قارسفنا بالأحياء والرجل نقر قارسفنا. جواب ديبسان نعم إيه نقر قارسفنا فيما يقدرون عليه وان الردن ديان كيست. قال تعالى نمجرون نقر قارنين نخابات نقود نوجفورين نمان جيشون نمان قوي يا أبلو أسكار دوباتا نوجفورين دعائي أمتشوسا ننجامتو دعائي قبرا سننجامتو دعائي قبرا نما سبير انجري حلالا خبيجا كما جرفا يا شيخ أبلو نادر مدو قاس تيسي واتشركي تحملي نما تقوى أبتنا ونادر مدو قبانا وجخاس خايو اتين خون شركين جاموز انجي خاني وان دن دو خيزة قيامتي. أيه. قال تعالى جي ربي وتعاونوا ولي غرغارا جي على البر تلتورت والتقوى صدى ربي ولي غرغارا جي. وقال صلى الله عليه وسلم أيه ربي نجي. وقال صلى نبي جي والله شنور زمان نجي تامي شكيار تكون نير آمن ناصر جرا أم الناصر فوين نجر ذاكرين تكان نجر هيي توله والله في عون العبد والله رب في عون العبد قرقار سقبرچا خي سجرا ما كان العبد وان قبرچ تهين في عون أخيه قرقار سوبليسا خي سواني تهين. رواه مسلم مسلمي قبخ. سؤال يقوات ولي أبليسا قرقار تربين سيف قرقار جج. سؤال غافي. هل يجوز؟ هل يجوز نبقى؟ النذر. النذر قد أقول نبقى. لغير الله. والرب بنتين قد نبقى. جواب. جواب دي بسان. لا يجوز. انبقوا. النذر. النذر قد أقول انبقوا. إلا لله. إلا لله ربي ملي قد انبقوا. لقوله تعالى. ربي قبنيتي. ربي إني نذرت. يا ربي خي إني نذرت لك أن سيفين قد إيتين غافتو مريمان. ما في بطني محررا. ما في بطني. ما في بطني وان غرا خي خيست سيفين قد قد محررا سي كل ليس تنسر بربادو. وقوله صلى الله عليه وسلم. أما زي رسولي. من نذر نمني قد قد أن يطيع الله جي ولد. أن يطيع الله. قال ربي قد نمني قد فليطيعه. قال ربي ها قد. ومن نذر نمني قد أن يعصيه ربي الدلاو ربي خلاف نمني قد قد فلا يعصيه. هندلاوين يا راولو. رواه البخاري. بخاري كبه هاي غتيانو. الدرس التاسع. الدرس التاسع درس سيليسا بيان التشهد. دروس المهم رغا بيان التشهد التحيات بيان سودا. وهو أن يقول التحيان خنجچو. التحيات جچو قدنا موتمان لله رب ما في تاتي. والصلوات صلاة والرب ما في. والطيبات ونقارين جفت رب ما في. السلام عليك نجين سرت هاجرات أيها النبي يا نبي ربي ورحمة الله صل ربي تيس وبركاته بركات ربي سرت هاجرات. السلام علينا نجين نرت هاجرات وعلى عباد الله الصالحين قبرة ربي قاري هندرت هاجرات. أشهد رقام بها لا إله إلا الله برمان رب ملك جر رقام بها. وأشهد رقام بها أن محمدا محمدين عبده قبر ذاتي رقام بها ورسوله رقم ذاتي رقام بها. ثم يصلي على النبي صلى الله عليه وسلم نبيرة نقار أمة بوسة دوبا ويبارك عليه بركة ربوسة فيقول نجا اللهم صل على محمد محمد فارسي يا ربي وعلى آل محمد آل محمد الرتز آل محمد فارسي كما صليت أكا فارستتي على إبراهيم أكا فارستتي وعلى آل إبراهيم أكا آل إبراهيم فارستتي إنك حميد مجيد أتفار فما قد فما تهجأ وبارك على محمد محمد الرب ركابوسي وعلى آل محمد خاص رتيز بوسي كل أمة ساتي كما باركت أكا بركابوفتتي على إبراهيم الرتجا وعلى آل إبراهيم الرتوبوفتتجا إنك حميد مجيد أتفار فما قد فما تهجأ ثم يستعيذ بالله رب مغنفتا التشهد الأخير التيات بودا خدن مغنفتا من عذاب جهنم عذاب جهنم ران مغنفتا ومن عذاب القبر عذاب القبر ران مغنفتا ومن فتنة المحيا وممات في دوار مغنفتا ومن فتنة المسيح الدجال فتنة مسيح الدجال الرئيس مغنفتا التيات بودا خيست ثم يتغير. بسم الله الرحمن الرحيم. آية عن عائشة رضي الله عنها قالت عائشة مال جت قال رسول الله صلى الله عليه وسلم رسول النقرة هو الذي أنزل عليك الكتاب ربي نس كتاب سر رب سيبر آية يوسون كره منه آية ربي قرآن الراني جرا آيات محكمات آية محكمات تجرا حلال حرام تعدي ستوجرا هن أم الكتاب هذول كتاب جامتي سينجا فقرأ نقرأ إلى قوله أما يشوت نقرأ وما يذكر وانغور فمو إلا أولو الألباب والراقلك أبو ملك ورسو وانغور فمو أما چنگوتني أوفي قالت جت عائشان قال نبي جي فإذا رأيتم الذين يتبعون فإذا رأيتم يقرتن الذين يتبعون ورين ديمو ما تشابه منه قرآن الرأوا والفكات جل ورديمو قرتن فأولئك الذين مشتبهات قرآن خنف السرجي ورسن قرقدو قرتن فأولئك هم النسون الذين إيه سمى الله ور ربي مقعد وسني ور ربي جلنا كبنجين سني فاحذروهم في الرأي قاجي صدادا وجن دبتين جتشوسا متفق عليه. نما كيفية نما مشتبهات الكيفية جل ديمو بان ربي فولا قبين هركا قبين نمروا كما جاءتكم يسين دفتتي إن أول فسرد برقوين خاكم قبا فجانكا هركزا إني فكات fuulli isaa keenya fakkaata warra waan akkanaa jala deemu gugarte warra qalbiin jallooti jala firraa eegi. Haaya abaash fa'a. وعن عبد الله بن مسعود رضي الله عنه قال قال جي. خط لنا رسول الله صلى الله عليه وسلم رسول في الريق. خطا. الريقاتك. بيده. الكزات الريق. ثم قال إيقاسيني. هذا سبيل الله. دان دين الدين الذي مكون قرار ربي تجي قرار ربي درير أخذ. ثم خط خطوطا. هريك عليه تدكو هريك. عن يمينه. مرقساتي في. وعن شماله. بتاع هريك أسنيت هريك أسن خرجتي في غراسيت هريك تدكو هريك. وقال نجي. هذه سبل. وني مقاليت نمو سبل طر رجين تطر خرا طر خرا بدعاتي جي. على خران توحيدا أوغا خن جي كذي ديرا تكو بقيس. تدكا تكو كنا مقاتنا في مقاسن قده تنطر طر رافتن ديمنا آية. على كل سبيل. كل طرة خنر النجرة. منها طرة لا تنرى. شيطانات جرى. يدعو إليه. خجم طرة سنيتنا ميام. وقرأ. نقرأ نبين. وأن هذا صراطي. خران تويدا خراخية. مستقيما. ديرا خنته. فاتبعوه. تكتل عجل ديما. ولا تتبعوا السبل. طرة جلن ديمنا. فتفرق بكم. سنين بها. عن سبيله. خرا ربي الرأي سنين بها خاي. ذلكم وصاكم به. ذلكم دبتا ما خنت ربي نسنا جاجا. لعلكم تتقون. أكرب صداتني بججا. رواه أحمد والدارمي والنسائي. وديسن جرخون. عن أبي هريرة رضي الله عنه قال. خبراتي. نقاقا. آية. أيه توحيد كتاب التوحيد آية. صلى الله عليه وسلم. أنا سر وديف من نبيين دقيجا. يقول يساجو دقي كلام سانين دقي يساجو. قال الله تعالى. ربنا لنا تنجي. يا ابن آدم. يا ابن آدم يا الم آدم. لو أتيتني. لو أتيتني وصونا الدفتي. بقراب الأرض. قوتو دچيتي نودونا الدفتي تكاوان دچي قوتو دياتون سلو دفتي. خطايا جيادلي تدلي دچي تنو قوتو دياتون سلا دفتي. ثم لقيتني. ايغا سيدو آنا قنمتي. لا تشرك بي شيئا. خشركنا تنقون وصودو آنا قنمتي. لا أتيتك. لا أتيتك سمتين دفا برجي. بقرابها قوتو سيتين انس دفا. مغفرة. أرارم مستكاتين سد فجين. لا أتيتك بقرابها مغفرة. أرارم دچي قوتو دياتونين دفجي. خلينا توبتين شركي ملوان شركي قد جرا سنبانا لا تشركوا بي شيئا. وكو شركين كيسن جره تليلي برا يوم فدسي بن أرارم فديسات الررات. آية. باب من حقق التوحيد. نمي توحيد رغا فدته ديرا دين باب نهون. بابا ديرا تو كوچ من نودا بير. آية تو كوچ من كده بركة آخر. tokkuma kana qaroob sahaboonni amna guyyaa lamaa deema amna guyyaa sagalii deemanii amna guyyaa sagalii deemaniitti tokko qaraanii deebi'an. Kayfa waqad qiila jechuma faa qaree ammasuma hadiisuma tokkicha san خاتم مگا dheeraa kana qaraatee waa xiqqoo faqaa kun jettu. Haaya. بسم الله الرحمن الرحيم. Maali boo? سفينة الصلاة. سفينة هايا. متن سفينة الصلاة. هذه متن سفينة الصلاة متن سفينة الصلاة. الحمد لله رب العالمين. الحمد لله قالت فارو رب ما في ربي عالم وندا خنته. والصلاة والسلام. نبي رحمني هاجرات. على سيدنا محمد. گفتا خنيا محمد الرت هاجرات. وعلى آله وأصحابه. آل صحابة الرت هاجرات هند ثاني الرت. أول ما يجب على كل مسلم. أول ما يجب دروان دركمته كل مسلم الرت وندر وجب. اعتقاد يادو لا عقيدة وندر وجب عقيدة. معنى الشهادتين. في إلا لا عقيدة في مخيسة كبتيبة وندر درسو المنا مرت يادون دركما عقيدة معنى شهادتين سر توبة شو سنجي معنى شهادة لماني توحيدة تكشم ربي شرك الرد بمسيسو واتك إذا قد كان نقبره معنى خنا يادو رجي وندر نمر وجب. وتصميم قلبه عليه. وتصميم قلبي عليه قلبي ساتن الردودة تيرم مرچو جلا. ومعنى وتصميم مرچو قلبي ساتن الرم مرچو لا إله إلا الله اسم معنى اسي بيته اسي ملي وني قبرن انجرو الرم مرچو. ومعنى نشهد أن لا إله جچو. أعلم. أعلم نبيخة. وأعتقد. نيادة. بقلبي. قلبي تيان نيادة. وأبين نبيانسا. لغيري. نمن أنتيني في اللين الديسة. ألا معبود بحق. حقا قبر ما نكن جره. الوجود. وان أرقم خيزتي في وان قنا أرقم خيزتو. إلا الله. إلا الله ربي توكشملي. وأنه غني. وان جرو في وان جر خيزه قبر ما ربي توكشملي هنجر. وان أركمي في وان أركمين كيستو قبر ما ربي ملي أكن جر الرقابة هجج. في الوجود قف جيدي ثم مفهوما قبل. وان جوان أرقمتنا في وان أرقمين كيستو قبر ما رب ما. آية. وأنه غني. وأنه رب غني دريسا. عما سواه. وأن سمل جراهن درا دريسا رقام بها. مفتقر إليه. مفتقر إليه. قم ربي هاجمادا. كل ما عداه. كل ما عداه جي. كل ما عداه. وأن ربي ملي جراهن دون ربي تهاجمنك. متصف وصفما. بكل كمال. رب كل وان قوتو تيوندا وصفما. منزه كل فما. عن كل نقص. كل رنا راهو. وما خطر بالبال. وأن قلبي نما ردفه. لم يتخذ. وما خطر بالبال ما وان قلبي نما ردفه راكل كله. وان قلبي نما تنخيس دفه ربنا كسف كاچونو لنما ججو تكا. سنهمتر ربي كل كلها. وكوج إنسان قال كذا يكوج إفتة ولا قلالته. ربي إن دير هذا سفكات، فرد هذا سفكات، كباب هذا سفكات، كنا كرسي رتا سفكات. وان قلبي نمار رفون در ربي كل كله دجي. أكو مكسم لي جرينني. وما خطر بالبال نكسي. وان قلبي نمار رفون رئيس ربي كل كله أكيد في كذا كبدي بر. لم يتخذ صاحبة. لم يتخذ صاحبة رب جارتين قدني. ولا ولدا. الموسن قدني الموسن كفو. ولا يماثل. إنك تيسو. في ذاته. ذات ساخيزت. وصفاته. صفة ساخيزت. وأفعاله. دلقا ساخيزت. أحدا. نم تكون كتيسو ربي. نم تكون فتني دو. ولا يشرك في حكمه أحدا كي سنيت. هلا صفة فرتي ساخيزت نم تكون مريا تبرني الله سبحانه وتعالى أعلم. هاي بوتي. منهاج السالكين. بسم الله الرحمن الرحيم. هايا منهج السالكين وتوضيح الفقه في الدين. منهج السالكين. الشرط الرابع. الشرط الرابع جاء شرطين بتي غرغرة تافريسو. ومن شروط البيع شرطي بتي غرغرة الراي أيضا تو ديبني ألا يكون فيه ربا بتي غرغرة خيزة ربا جراچو دبون شرطي بتي غرغرات بتي غرغرة خيزة ربا سينه بتي غرغرة سنارام تهجج ما فكيني. عن عبادة رضي الله عنه قال عبادان قال نجي قال رسول الله صلى الله عليه وسلم إرقال ربي نجي جاء الذهب بالذهب زكين زكاة شرفون والفضة بالفضة الذهب بالذهب زكين زكاة والقطعة جاء والفضة بالفضة مننس ميدتني شرفما والبر بالبر كمدين نجي جيرمتي والشعير بالشعير قربون نجي جيرمتي والتمر بالتمر تمر نجي جيرمتي والملح بالملح سوقد نجيرما مثلا بمثل فك نجيرما سواء بسواء والكتا نجيرما فإذا اختلفت هذه الأصناف والكتا قوتني ولي جيرو نمني ميتا زكاة ولي شرفه ميتا يو شرفته والكتا زكاة يو شرفته والكتا مالك إثيوبيا ولي شرفته والكتا مالك إثيوبيا بري قرآن مكنته الله سقل سيخنني تكمرة ربادة بري دبنا مكنته بري خدان مرتني سقل تمسي ديبسون ربادة مالك إثيوبيا هاول كتاو مالين سعودي مالك سعودي هاول كتاو دولاري دولارت هاول كتاو خصومالي مالك صومالي هاول كتاو والفك اتها كتاو خولين چالچفنه يول چالچسن اتقرا مرتني تكو زيادة خنن ربا سيني يجا مالك موغو صدقة والچالچسون ربا مالك بيا والچالچفنه مو ربا انقبو سعودي في توبيا سعودي في دولار توبيا في صومالي والچالچسون وما انقبو جيخون اقو غسو غسته فإذا اختلفت جاخنو فإذا اختلفت هذه الأصناف فإذا اختلفت أقول دبد هذه الأصناف قصوون كن أقول دبد فبيعوا كيف شئتم فبيعوا غرغرا كيف شئتم كفيتني غرغراهي قصوون كن أقول دبي بر. Oguu gosawwan kun wal dhabdee meetaafiziqeetti wal dhabdee tokko zaaba tokko fiddaa mire wal caalchisuun ni jira je. Qamadii fi qamadii yoo wal dhabde qamadii fi garbuu faa qamadii fi bishingaa faa bishingaa fi boqqolloo faa taatee gaafa wal dadhabde wal caalchisuu ni dandeessan je. Akka qamadii caalchisanitti boqqolloo faarra. Boqqolloo xaasaa sadii si naqanii qamadii xaasuma tokko neeyxeef humaan qabu qaba. Fabi'u kayfa shi'tum jee wal caalani. Qamadii irra caala waan ta'eef maal jetteeti? Sanuma. Qamadii boqqolloo wal caalchisuun bishingaa boqqolloo wal caalchisuun xaafii fi qamadii faa wal caalchisuun xaafii bishingaa boqqolloo wal caalchisuun humaan qabuu je. Gaafa gosa takka ammoo wal caalchisuun dhorkaadha jechuudha. فإذا كان جيمي إذا كان يدا بيد هو خني وقته سنوها غافا غوسا تاتسن هو خني تو قبدي هر كرت أي فمن زاد نمني دي أو استزاد تكاخيده في برباد فقد أربا استزاد خنا خيد طلبة كوجر أو استزاد أي طلب الزيادة ترفيغا برباد يجولا طلبة كيس جرا فمن زاد نما إدي أكنما كيدي أو ازداد أو استزاد تكاو إدو في خنبر بادي طلب الزيادة إنان نا إدي خنبر بادي يجو فقد أربا دوغاربا نياتي دوغاربا قدي كذا غرغر بافر دلالة دي سخن فمن زاد نمنتي دي أو استزاد تكاو خنبر بادي فقد أربا فهو ربا نينيس نجرا ربا دلقي أما وقوع ولي غرغران بشنغا بقولو ولي شرفه دايما بشنغو ما في بشنغا والججيرو دايما بشنغان تقودي تقودي ما مري أمدين تقديم تقادي مري ديمتو في أدي والچالچسون انجرو بيخ وإن مكان كمدي هندي والكتعيفة مقبت وإن مكان كما غربو هندي والكتعيفة مقبت وإن مكان بشنغا هندي والكتعيفة مقبت هاي نمني وان كنوان غوستكا خنا اتيدي شرطين سيتي دو أبو بشنغان كان كي فندشا خينيا تو مورادا فندشا سوني بدين تولاتي نوجي جيريت هيان سينجا شرطين سيتي دو ونجت شرطين تاسا سديقون سيغن تلو منا خن تونجت تاتي هيان جا تاسا فرقودي خاين سينجا لما بريدان سيغن خين قياما وان تيف تاسا فرقودين سينجا طلب برباد سره إسال لچوري باسينن جچدو فمن زادان نمتيني دايجوسن أو استزادان كنمو ناتي دايسين جوسن إذا كانت على شرط ينما شرط الرجو تاتي ونت الربا يو كنمو والججيرتني إيجا والججيرتني نمني تقربو سا قده هو الربو سا قده نمشي فدي ساتين أصوت على من جرت خبر بعد نجر شرط ناتي داتون كن جن أكنمن نمشي أدتاسا سدي أسنيتف تاسا سدي كمدي أدي نيتف تاسا أفر كنمو قريك دام كمدي ديم تو سيچنك طلبني وان نجرب وان كس وليتان ولي نجينيف فليست من الربا ربا متجاني نمانقف نما غري جرا كيوكو امزانو وسفرو الربوسان كاسلاسه من الربوسان حرامي برخه يچا غرغرو جرا الربوسان حرامي الربوسان حرامي كبقى زن وارجح جيني نبي صلى الله عليه وسلم زن ميزاني في وارجح چالچ زين ميزان ترفي غريف جي نمي ساتر نمچي فدي ساتن ترفي غدون قوقا داوخا الصدقه الخفيه تحصل في سوره بيع جن صدقه تاتي خيست نما تكو قران الرابط تبر قران الرابط قران هم اني تين غرغره دجوسن چالتي قرشي شنتمي تين غرغره سينجي دبا خنته في تما ديم جتا ربان قبو واي غدرات ولتا دنر ترفيست ميره وان سلات ولتا دنر ترفيست ربان قبو itti rabuusaa namaa kan nuun ribaadha jedha namni gari sukkara saffareete yogguu afaan wal qixxaate gadi hin teessisu gaa miizaan yoon gad teessise ribaadha jedha faman zaada jedha jee faman zaadaa kana qabatee bara faman zaada jee gad teessisuun ribaadha hin ta'u jee jechaa gurgure yaa miskiina wallaahi beekumsuma hin qabnee bara sharxii irratti baana kun yogguu sharxii naattii daatu waliin jaan sharxii naattii daatuun ee sharxiin siittii da'uun gaafa waliin jaan tirfeessuun ribaadha jee gaafa immoo sharxiin maqaan dhawamin akkanuma jaalattee irra buufte nabii waa meeqaa meeqa irra buusee jira meeqaa meeqa irra buusuun ajajee jira rahimallahu samhan idhaa baaca wa idhaa ishtaraa jee nama arjaa hogguu bituuf hogguu gurguru arjaa ka irra buusaa deemu rabbi haa toluuf kajee kanuma akkasiiti. خيسي صدقة ومسكينة قريفة صدقة خيسي الربوس يتغنيو. فالصدقة الخفية تحصل في صورة بيع خجان. صدقان دو خطون شريان فارسي سنو سورة غرغرة خنا خيدت أرقم تغرى بتجو جرتامري أمني الرما بتتيب ستا ترفي كنتيب صدقة دو خطو سيتا تقاينيو بيخمة صدقة سنمني بيخجرة انجلو صدقة دو خطو وياك ياما قادي سنما تيسف تتجان سن بتي غرغرة خيدت أرقمتي نما تكو نما غريجرة خآنن غرغرة تركوف أتبا قبينيا تيمري آنن سن ترفي ترابيتي آنن سنما خيدت صدقة دو ركور رامول لتاني قرتامري إفيفو هراتان بتجو ديمتي قرشي دبو آنن سيته 150 godhi kanneef hoogaadha rabbiin isiif kannaatis warra qoraan gurguruu agarte habitachuun fenelle irraa bitadhu gargaarsa qoytu walii yaadu jaamti gaari فلا يباع. isinii galee mammaadiin kun waan gosa adda addaa shartiin atti daatu yoo jee uumaan qabu فإذا اختلفت الأصناف فبيعوا كيف شئتم jee waan gosa takkaatiin baa آية أما الجمعة بقى أقول جدا. تيجي يعني كينيا. باسا تولش يجاني نمانكو. باسا تولش يجتين نمانكو. أمو يجا باسا أمو خندب تي باسا سيجار سيفته. الربوسان أتقول يته چنكون نمبر باچوس. هايا. فلا يباع مكيل. فلا يباع غرغرم مكيل بمكيل جي ونسفرم وان سفرمت من جنسه. من جنسه. وسمسيتين. إلا بهذين الشرطين. شرط لمن كان ملي. ولا والكده تو لا مثلا بمثل وزنا بوزن سنين ملي. ولا موزون بموزون. ولا.